سڀئي ساٿي دل جي محبت سان باآواز بلند آقا نامدار حضور اڪرم صلي الله عليه وسلم جي ذات گرامي تي وڏي پيار ۽ محبت سان صلاة سنت. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. انتهائي بابرڪت ڀلاري محفل، الله پاڪ جا لکين ڪروڙين احسان جي اسين توهان کي هن ڀلاري محفل ۾ ويهڻ جي توفيق عطا فرمائي. ٽيم به تمام گهڻو ٿي چڪو آهي. شيخ الحديث استاد العلماء حضرت سائين مير حسن الحسني صاحب مدلل انداز ۾ اوهان کي ختم نبوت ۾ جي موضوع تي انتهائي خوب سمجهايو ۽ پنهنجي بيان سان مستفيض فرمايو. حضرت سائين رئيس الواعظين مولانا عبدالرزاق ميکو شهيد رحمة الله عليه جا فرزند شيرين زبان حضرت مولانا محمد ابراهيم ميکو صاحب به اسٽيج تي جلوه افروز آهن. سو انشاء الله مختصر وقت ۾ مان توهان کي ڪجهه نعتن جا ڇاٽ ڪٽ ٻڌائي ڪري انشاء الله مهمان مڪرم جو بيان ٻڌنداسين. بيان ٻڌڻ جو موڊ آهي انشاء الله. جيڪي آخر تائين ويهندا وڏي آواز سان چئو سبحان الله. ماشاء الله ائين ٿورو مسجد به گرم آ توهان به گرم ته ٿڌ ٻاهر آ هتي ڪونهي ان جي ڪري ٿورو گرم به هجو. حضور جا ديوانا اڃا وڏي آواز سان چئو سبحان الله. شروعات رب ڪريم جي ٻاجهاري حمد سان الله واري قيمتي ٻول لکيا چي گنهگار جيڏو به آهين هلي آ گنهگار جيڏو به آهين هلي آ نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. سائين محمد صادق گوپانگ صاحب جهڙا ماڻهو ويندا آهن نه نماز تي پهچندا آهن هل ته هلون نماز تي تون وڃجانء اسان ڏوهيون بس مڙئي پار ته ڪجانس بخشي اسان ڏوهيون پر هن شاعري مان انهن کي ٻڌائڻ چاهيان ٿو ته جيڏو الله سائين گنهگار سان محبت ڪري ٿو ايڏو پنهنجي پياري ٻانهي سان به نه ڪندو آهي ان جي ڪري اها گنهگار واري ۽ ڏوهي واري جيڪا ٽرڪ آهي ان کي ڇڏي ڪري ڪيڏو به گنهگار آن الله جي در تي اچي سچي دل سان توبه ڪر انشاء الله العزيز باوضو ۽ الله جي گهر ۾ ويٺو آهيان سائين محمد ابراهيم ميکو صاحب ويٺو آهي الله سائين تنهنجا سڀ گناهه معاف ڪندو انشاء الله شاعر اها ڳالهه ٿو ڪري اڃا وڏي آواز سان چئو سبحان الله بابا سبحان الله به توهان سان فائدو آهي نقصان ڪو به ناهي الله سائين رحم ڪري عمران خان ويو هليو هر شي تي ٽيڪس لڳي پئي. سبحان الله بچل آ ٽيڪس ناهي لڳل ان ڪري وڏي آواز سان چئو سبحان الله تاڪي انهن کي به خبر پئي ۽ جيڪي آواز ٻڌن ٿا انهن کي به خبر پئي ته حضور جا ديوانا پتنگ ۽ پروانا وڏي تعداد ۾ ويٺل آهن اظهار رڳو اڪيلو غزل ڪونهي عاشقانه ويٺا آهن وڏي آواز سان چئو سبحان الله گنهگار جيڏو به آهين هلي آ. نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. گنهگار جيڏو او گنهگار آهين فڪر ڪر نه پيارا هلي آ هلي آ خدا در او يارا هلي آ هلي آ خدا در او يارا ڪندو معاف غلطيون خطائون ڌڻي آ نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ گنهگار جيڏو به آهين هلي آ نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. اڃا وڏي آواز سان چئو سبحان الله ته ٻيو مصرعو ٻڌايان. چي قتل سو ڪيا جنهن انهيء کي به بخشئين ڪيڏي ٻاجهه پنهنجي. خونيء مٿان ڪيئي. ها قتل سو ڪيا جنهن انهيء کي به بخشي، ڪيڏي ٻاجهه پنهنجي ته خونيء مٿان ڪيئي. وئي هير خونيء کي معافي ملي آ، نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. او صنم وارو ڀل ۾ چئي صمد ويٺو، پوء لبيڪ عبدي تنهن کي رب چيو. پوء لبيڪ عبدي تنهن کي رب چيو. ٻڌي ٿو سڏيندو هو توڙي ڀلي آ، ٻڌي ٿو سڏيندو هو توڙي ڀلي آ، نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ، نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. او هزارن ڪروڙن کي معافي ڏئي ٿو، جڏهن ڪو سڏي ٿو ته راضي ٿئي ٿو. جڏهن ڪو سڏي ٿو ته راضي ٿئي ٿو. پوء ٻاريندو راحم رحم جي بتي آ، نه مايوس ٿي رب جي رحمت گهڻي آ. خدا پاڪ لا تقنطوا خود چيو آ، غلام قادر کي اهو آسرو آ. سڀني لاء ان ۾ تسلي وڏي آ، سڀني لاء ان ۾ تسلي وڏي آ، نه مايوس ٿي رب جي رحمت گهڻي.